قطع قطع الحق مهدي يا مولود، علاش هكا براس خويا؟ ما دير والو يا الخو، ça va، واش بيك؟ راك مع مولود. عليه هكا يا صاحبي؟ ايش عملت لك؟ راني لتو ما شربت عرقي في الطليان الصح، وراس الحنينة تمشي مازال مبلول بالبحر. اه يا شينكو، ايام الكوفات في الطليان. قلت لك c'est bon يا شينكو، عندي انا ما تخاف والو. الو، 15 minutes et passe me voir في دار خالتي. اه يا لميمة، شلزيني على المر. كنت في بلادي صيد وما يبوجي معي حد، جيت لهنا ومية ونتشد. سي شيكو، هذا انت؟ من انتم؟ شكون يحكي معايا؟ اهلا سي شيكو، الازهر الازهر. ختمة يا ابن عروس زايد، معناتها وين نمشي نلقاك يا وجه النحس. ايش موصلك لهنا براس امك؟ سي شيكو. انت خوتي تقول عليك باش تولد. اللي صار لي ما صار لحد. الحكاية ما فيها، أنا واقف في الشارع وواقف بحذايا امرأة، احنا هكا ويتعدى واحد فلاش ينتر لها ال sac ويفصع، وقامت المرأة تصيح. أنا مازلت واقف في بلاصتي والفرقان بالحاكم نقز عليا وشبعت مشط وكف، ومن وقتها وني لهنا ملوح في الحبس. زايد البوهالي يقعد بوهالي، والله كي تطلع للقمرة مش تاع رجل الطليان. اما صح لامه اللي نترو ال sac، ضرب بالباك وفرخ الحرام. تي بربي انا وين وانت وين؟ قال لي تو واش باش نعملوا تو؟ بالله يقول ليش باش نعملوا؟ تو ديما معناتها نفس الغلطة تعاود فيها يا ولدي. حرف الواو نحيه، قول ايش باش نعمل مش ايش باش نعملوا. يا اخي جبتك ونسيتك انا لهنا ولا شنو هي الحكاية؟ يلا خويا شينكو، فرجها ربي، يلا نروح. شنو هي سلكناها؟ الحوت على جوك يا حومة، يرحم الام اللي جابتك. شينكو يا حبيبي، باش تخليني وتمشي خويا؟ عشرة وملح راهو بيناتنا. يا ودي لا لا، تو نقول لهم براس الحنينة يزيدوا يخليوني معاك شوية، وكا حب ومودة بيناتنا. ديما الحكاية حولة تحكي فيها. خلاص يا شينكو، هاتوا معانا، c'est pas grave. الله اكبر الله اكبر، ظهر الحق وسكر الباطل. هيا تجبد وسكر فمك عاد، مشيت ولا جيت تقعد كان ولد بلادي، والكبدة صعيبة خويا.